في الحلقة السابقة من برنامج البطل، عدنان بيعلن عن 4 مباريات ودية بين الكوتشز والشباب وضيوف من خارج المعسكر. حيكون إن شاء الله عندنا فايت بين ري ألبي مع جورج لوبيز جرابلينج. مهدي بغداد ضد محمد وليد من فريق جلادييترز بي جي جي بأبو ظبي نادي الخلود. عبد العلي مع وليد وادي جلادييترز بي جي جي نادي الخلود. Winner by unanimous decision. Again, it's my teammate, but for talk about the truth, he was very, very scared. مريض معناه دايخ يلعب دايخ. Before the fight, he was thinking, I'm sick, I can't fight, I'm sick. And everybody know from the beginning he was escapes from Tariq. طريق هو يلعب دائما على النقاط ما مش يلعب باش يجيب كا ولا يدير شيء. شي مباراة جميلة اللي يشوفوها الناس وداك الشيء. هو لا، هو جاي هنا باش يفوز غير بالنقاط، يفوز بمكان ودوز المباراة ديال مع عز الدين يضرب ويهرب. طارق منيح شاطر ذكي، يعني كان كتير ذكي. smart fight but very boring. وانا قلت لعز الدين غيلعب معك بنفس الاسلوب، بانه غيبقى يضربك ويتهرب منك. وطارق استغل ديك الفرصة. no excuse، خسر. متوقع ان الفاينل راح يكون جدا حماسي، سواء بالفئه ال 84 كيلو او بفئه ال 70 كيلو. طارق استحق بكل جدار ان يكون موجود معنا بالفاينل. وليد من الطرف الثاني، يعني وليد اخذ باس، يعني بقول لك اخذ فورا من التصفيات للنهائي. شباب مثل ما بتعرفوا نحن كل اسبوع في عنا المسابقه، ايوه التشالنج. ما فيش حد راح يروح مسابقه من الاخر. طب خلاص مش مشكله. طب بس بالعاده مين بينافس بالمسابقات؟ مين المنافسه؟ كوتشر. خلينا نعملوها الكوتشر مره كوتشات. خلي كوتشر. طب واذا خليت الكوتشات يعملوها بنبسطوا يعني؟ حاجه خلي كوتشر يعمل. في عنا منافسه بمكان لسه ما حنعلن عنه هلا، بس بكره حتعرفوه. بس ولما تعرفوه راح يكون الكوتشيه اللي عم بينافسوا مش انتم. حلو. يا الله يا مهدي يا مهدي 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 Have a good night and I'll see you tomorrow. صحراء ابو ظبي برمالها وتلالها العاليه هي وجهه تحديات الفورد لهالاسبوع. وهالمره التحدي مش بين الشباب، التحدي اليوم بين الكوتشز. Okay boys, welcome to the desert. Got another challenge for you today. Okay, involving the trucks. So, if you look down the track, there's 3 checkpoints, okay? One team, you're going to take it in turns to go. So one team, Team LB or Team Baghdad, doesn't matter who goes first, is going to go first, other team second.
In the car, there's going to be three coaches, one fighter. That one fighter is going to be the driver, and they stay as the driver. No one else can drive, okay? Who that driver is the coach's decision. So it's whoever you trust enough to get you from A back to B through all three checkpoints as quick as possible, safe as team, possible. The winner is the fastest team. Why would you do that? Guys listening, Team Baghdad, yellow flag. Team LB, black flag. Pretty straightforward. You know? Yes. Oh, yeah. Wait. No, I can't. I will disqualify. You're disqualified. I was disqualified. We're in the car now. All right. Go. Same side, or to that side. Thank you.
time for Team LB there was 5 minutes 46 seconds. Okay, Team Baghdad, it's your turn. The winning team right here. ورغم انه كوتش إلبي نفذ المطلوب منه بكل بساطة وحماس، كوتش بغداد متردد وبيقول انه خايف على سلامته وسلامة فريقه. La morale de quelqu'un. Et si tout le temps tu penses avoir raison. Coach Mehdi was a bit scared and was unsure of how it was going to happen, and he didn't want to get in the car. Me and him got in a little argument because he thought we did this on purpose, which makes no sense whatsoever. What I told him was, you can ask your driver to drive slowly if you don't feel safe. Yes, but I'm gonna lose anyways. And then I told him, do you prefer losing because you went a bit too slow or by forfeit? Ah, I don't care, forfeit. Are you gonna forfeit? I'm gonna forfeit. All right, Team LB, good job, you won. And that's basically it. And then he hated that. He hated that. So me and him got in a little argument and we shook hands after that. It's no big deal, but that's about it. رفض بغداد بشكل قاطع انه يجرب، وهيك فاز تيم إلبي بالتحدي، واكتفى تيم بغداد باللعب والاستمتاع بالتلال الرملية مع زملائهم. هسه ما بيصير، هسه صارت هاي قوة هيك يعني اخذت بالخداع. حوريك القوة يعني. انت عايز يعني انسحب يعني. ايوه انسحب انت تسكت. انت تعرف تحكيش بالقوة، القوة ما بيني وبين عز ما يخصك. اسمع اسمع هو خلي ادخل بالموضوع يعني انت ادخل انت وهو بالموضوع، شو يعني بعدين؟ بعدين شو يعني؟ هلا شو حتكون رموك انت وهو الاثنين في الموضوع بعدين. وليد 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 علي وليد علي تعال شوفوا هالمدسوس، سيبوا فريقكم كله، تعال شوفوا هالمدسوس. وينو فريقك؟ وينو فريقك؟ يلا نزلوه، يلا نزلوه، يلا انزل هذا مدسوس مدسوس، يلا انزل استنى استنى برا بقوة. عايز القوة؟ لا طارق طارق اكلع شو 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 مدسوس مدسوس يا اخوان. عايز القوة؟ مدسوس مدسوس ايدي هاي سكر بيه بنيافة سكر بيه بنيافة علي يا كلب فيك. That's okay. Okay. Like fist again? Yeah. Yeah, not happy. Yeah. So now just gently pull that way. Wow! Unfortunately, Yunus broke his hand during the semi-finals and is not going to be able to go to the final. إذن رسمياً إصابة يونس مش رح تسمح له يوصل للنهائي. والسؤال بهالحالة، مين اللي ممكن يلعب مكانه أمام وليد؟ تخلي يونس اول واحد تخلي يونس
ايده معناها مكسوره وعامل جبس في ايده وعامل كذا. وليد خلو شنو شبيك خلو ايده تكسرت. وليد حسيته نورمال. زدت دخلت انا يلقى ايدي مكسر خلي شبيك قلت له ايدي تكسرت. شوف وليد وجهه تغير هكا ولا وجهه اصفر اخضر. ما نامش ممكن نام ساعه 6 7 تاع الصبح. لا ما تاخذش حسابنا فينا فلوس يعني انت فينا ما تضربش يعني فينا ما تضربش ما تخش فلوس. سبحان ربي جاب لي شابين دي. لا ولكن ما تخافش السبيل ما يقدش يتضارب وغنديروا 20 يورو الواحد وصافي ما شفت على خاطر هيا فرحان بلي عندي خويا كان مشلي ندير التقدام على بلي علاش ما نضحكش انا؟ ها؟ علاش انا ما نعملش التقدام ولا نضحك؟ البطل انا صاحبي. تحب انت تكون البطل؟ انا نحي جبس ونلعب معاك. سبيب ذا سفيان انا ما عايز نعزف يعني هو يدبر راسو نقول له شوف لو انت ما جبتوني هنا لو انت ما عايز انت ما طلعتني فينا زعما انا البطل ما عنديش فلوس. وليد احكيك حكايه بعدين ما تخمم في البطل روح ابقى روح البطل يا اخو البطل هما يعطوك الدرع حصير لما نرجع عندهم. اوكي انت الفينا معك ولبس عليك روح العب وحدك الفاين. وليد اللي كان ضامن مكانه في الفاينل مقابل يونس صار خايف انه ما يلعب ويلتغي الفاينل لوزن 84 والشباب ما قصروا معه. وليد ما غيلعش فينا شنو غيوقع لي ده؟ ما يخلصوش ما كاينش فلوس. اكيد معني انت تولي البطل انت تولي اوكي انت البطل بلا فلوس بلا فلوس. ايوا كرهت كاع ولا كره بقيت نسب بقيت نضرب ولا بقيت سبيت فيهم كاع حتى ماشي عندي عصبوني كنت باغي نكسر كل شيء تاع اللي كاين هنا. بس نحن قلنا له ما فيش فايت ما فيش فلوس. يونس تكسر انا عايز العب فينال انا عايز فلوس انا ماشيش انا مسبانيا باش نطلع فينا بلا ما نضل ولع. هو لعب لا ما طريق انا فايت نموني هذه يا حبيبي انا عايز فلوس يعني تغير وجهه صار فيه صارت فيه بلاوي سودة وليد البارح. وصار يعمل عايز ألعب فايت مع علي أو مع خالد أو مع عز الدين ليه ألعب مع وليد الثاني الوزن 70 قال ألعب ميساج مع طارق وبعدين ألعب لك. إيه خلوا نورمالك وليد هبل البارح وليد. نديرو غرابل نديرو فهمت ولا ما غير فايت والله غرابل بلي قام القيس حبيب حضره بلا ما ندير تي ندير تي دون بلاك انت حق بلاك انت في الليس خلاص. طب الشخص طلب مع فايت انت مين مع مين حتلعب فايت؟ سفيان مكسر خالد مكسر يونس مكسر انا مكسر. دابا انا عايز نقولهم جيبوا لي واحد ندير مع فايت انا ناكل منا نحي انا نحي جبس انا معك والله نحكي والله نحكي معك بالرسمي راه قول له سبيل يلعب معي فايت. لا انا نلعب معك فايت انا نلعب معك بيد واحده كيما لعبت مع يونس والله نحكي معك بالرسمي. انت كنت تتوقع تلعب فينال وما تلعبش ما عرف دابا انا ما عرف دابا غير كنهضروا صافي بير ما عرفش نلعب ولا ما نلعبش الا كان نلعب ولا تنلعب نستناو ان شاء الله. وقول وشني نعمل في الفلوس؟ جيناتنا يا استاذ جيناتنا؟ كتصور كتصور كما كتصور ليش يمنا في الكاميرا؟ عندنا حاجة اللي قلت تقدا وعزي نسميه ونفوض تك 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 وطاق وغير ماتش يوم بشنية طاق تقدا ونزلني تك تك أخول يدي وطابي في الماتش تربحت 5-4 طاقي متاعي بعد ما قلت لك ما تضيش متاعي بسكينة دخلك فرحت طاو فرحت وفريق البي مفاجآته لسه ما خلصت وعندهم فرصة تسوق مقدمة من محلات سوق بلانت. Yeah, just for good eat. Orange juice,
cat. What do you wash? Because because Tarek all the time sweat too much and after a shower. وصراحة غادي نجمعوا اورو اورو الواحد ولا 20 يورو ونعطيوها للوالد مسكرة ما عنده مع من يلعب. هادشي اللي كاين. هو خويا وداك الشيء ونجمعوا ليه 20 يورو. انا خسرت المضربة الأولى وندي أكثر منه. شوف. يونس قرر انه يترك المجال لاحد زملائه لتكميل المشوار. خلينا نشوف مين راح يكون هذا الشخص. هلا انا وانت نتمرن نجهز للفايت لك. انا بتعرف انا مستواي يعني ها على قدي. شوف شوف بصير يلا يلا خلينا نتحمل. اللي نحن عم نحاول نورجيه انه البني ادم ليكون يلعب جوتسو او يلعب هالرياضات مش بالضروره يكون فولي ديديكيت، ممكن تكون عنده كهواية. في عنا مهدي بغداد حيتحدى شاب اسمه محمد وليد، وفي عنا كمان جورج لوبيز مع بي قلبي. هاي حتكون الفايت الحلوة. أول مباراة من مباريات برنامج البطل الودية راح تكون بقوانين مصارعة الإخضاع بين عبد العلي اللي راح يواجه وليد وادي مقاتل الجوجيتسو حزام بنفسجي من فريق جلاديترز اللي تأسس بنادي الخلود في أبو ظبي. Come on.
العصب حركه برشر مور مهدي عنده حاليا مشكلة مؤخرا انه كل ما يتفق مع منظمة على مباراة الخصم تبعه بينسحب، اصابة، حدا توفى بالعيلة مش قادر يلعب بينسحب، فما حدا راضي يلعب معه ما شاء الله عليه من كتر ما انه هو شخصية جدا يحسب لها الف حساب. يعني كوتش مهدي بغداد راح يواجه لاعب الام ام اي والجوجيتسو محمد وليد من فريق جلاديترز بتاني مباراتنا الوديه لهذا اليوم. Thank you.
اسحب ايده من فوق حمود، عارف دراك من فوق. يلا توزيع
خسر وحمودي خسران. لا خليك خليك لا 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 يلا يلا يا اجريسيف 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 اطلع فوق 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 حمودي 2 minutes deep half guard يلا deep half guard حمودي سويب يلا حمودي deep half guard احضن رجله بايدك الثانية حمودي deep half guard احضن برجله الثانية يلا حمودي 1 minute and a half 2-1 3 go تيمارا حمودي تيمارا حمودي ديب هاف جارد ديب هاف جارد هيا حيصير يهرب منك هلا حيهرب منك هلا على رجلي حمودي من تحت